PDP panchayat committee PS mein chuti member to to PDP se to kya chuti re sahaj resign kar assalam alaikum mai us na Muhammad Akbar Mir bus panchayat committee B mein chus bo ke to deputy sarpanch os os patmo wahawari patan PDP se badkismati aise us pan assembly member parliament as worker minister the road minister varias kalas تم حس کور پہ یل یت گو تھوڑا حالات خراب حکومت گرائے تو سہ گو پہ بیس پارٹی من این سی ایس من این سی ایس سیس اہس آلریڈی زانہ تودمت اس کی این سی سیس نس برابری برو پہ کیس رود پنہ جائے تو پن ورکر ہیت رودس بہت اکسی جائے مے دم نہ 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 روزو اکسی جائے یت جائے روزو تھی جائے مگر آز حس بڑ خوش قسمت یہ چیز سون ایم ایل اے صوبہ بی واپس سہ حس گو پی سی ایس من آز تمے موجوب کور اس مے دے وچ یہ پی سی ایس سیس مے گڑے تہ سجاد صوبہ سیس مے ایم برو تہ تعلقات کیا گنی لون صوبہ اس تمس سیس تعلقات اصل سہ سون گھر دمو دو تری لیٹن تمس سیس تعلقات اصل سجاد صوبہ سیس تہ بشار صوب سے پن گھر کو بوس اس لیے مے دو نہ وچ روز نی مناسب کی تو اس لیے گو بشار صوب سی سی پن ورکر شرکر ہیت کور اس واپس جوین تو بس بہ یہ سن ازک پہ وہ پی ڈی پی بس بہ رزائن کرا تو اس لیے رلے اس وہ بشار سی صوب ستن تو بشار صوبس مان پی سی تھی سی گئی اس تہ متحد